شرفمندیں چاروک و گوشداروکاں، شما چارگا ات آر جے آر بی بلوچ یوٹیوب چینل ءَ، من شمئے دیما are be Baloch بلندئی۔ شرفمنداں، دنیا ءِ ہر کنڈ و ہر دمگا ءَ وش باتے، دراہ باتے، سلامت باتے، وشیانی منگیرا باتے۔ انچش کہ ما آر جے are be Baloch یوٹیوب چینل ءَ یک تر و تابی ویلاگے بنگیج کتگ، جتائیں ملکانی روگ و شمارا وتی ہمراہی ءَ ندارگانی پیش دارگ۔ دنیا ءِ سفر کٹیت وتی وہد و وتی پاسا۔ دنیا ءِ سفر یک قصہ ئے۔ ما بلے مروچی ویلاگ ءَ بنگیج کنیں چہ کراچی ءِ بالی پٹ ءَ و ما روگ ءَ ایں دیم پہ ترکی استنبول۔ استنبول ءِ سبیہا جی ایئرپورٹ ءَ مئے ہمراہداری ءَ بکن، امید کناں کہ شما مئے ہمراہداری ءَ کنے۔ و ایشی ءَ چہ ابید یک دزبندی کہ ما شمارا کناں کہ مئے چینل ءَ الما کہ وہدا شما چارگا لائک، شیئر و سبسکرائب بکنے۔ وتی دلبڈی ءَ وتی سر و سوجاں الما پہ ما کہ استے ندر بکنے، شاد بکنے، بیا رویں در۔ گلیں گوشداروکاں، شمئے ہمراہداری ءِ باز باز منتوار۔ اے رندی مئے سفر پدا یک برے چہ کراچی ءِ بالی پٹ ءَ چہ بنگیج انت، دیم پہ ترکی استنبول سبیہا جی ایئرپورٹ ءَ، بزاں کہ سبیہا جی بالی پٹ ءَ۔ ادا مئے چیک ان اسٹارٹ بوتا، ما وتی چیک ان ءَ ادا کلیئر کنیں۔ چیک ان کلیئر بو، بورڈنگ پاس ءِ گرگ ءَ رند ما رویں دیم پہ امیگریشن ءَ۔ چیکنگ ءَ رند امیگریشن مئے کلیئر بوتا و ادا ما وتی جہاز ءِ انتظار کنگ ءَ ایں۔ مئے جہاز ءِ وہد پاس 4 بج و 25 منٹ، اے وہدی انوں 2 بج و 20 منٹ ایں و ما کساس 2 گھنٹہ ادا ودار کنیں، بیا رویں تر۔ سفر مسافر ءِ کردار ءَ یاد کنت دنیا، برے ترا و برے مارا یاد کنت دنیا۔ ما نوں دیم پہ بالی گراب ءَ روان ایں۔ بالی گراب چست بیت پاکستان ءِ ٹائم ءِ مطابق ءَ 4 بج ءُ 25 منٹ ءَ و کساس کہ استیں 5.5 گھنٹہ رند سہب ءِ 8:25 ءَ یا 8:30 ءَ ترکی سبیہا جی ایئرپورٹ ءَ لینڈ کنت۔ الحمدللہ، مئے جہاز ءَ لینڈ کو و امیگریشن استنبول ایئرپورٹ ءَ چہ کلیئر بو۔ نوں ما ڈن ءَ در کائیں۔ بلے یک مشورہ، اگاں شما کہ استیں پلان کنے وزٹ ءِ، تر و تاب ءِ، بجٹ پلان ضروری ایں کہ کمیں خرچ ءِ توکا کہ استیں سفر کنگ و سیو کنگ۔ ادا اے وڑیں منی کرا دو آپشن استیں، یکے و ٹیکسی ایں کہ ما آرا کہ استیں پاکستانی 10، 12 ہزار بدیاں برو۔ دومی ایش ایں کہ بس ادا کہ استیں وی آئی پی استاں، کم از کم 800، 900 روپی پاکستانی زر گرنت و ترا وتی منزل ءَ سر کناں۔ گڑا منی یک دوستے ءَ منا مشورہ داتگ کہ تو کائے ڈن ءَ، منا بس ءِ من نمبر داتگ تی، بس کاہنت، 121 لیرہ گرنت کہ پاکستانی کساس 900، 1000 روپی باں۔ و آ وڑا کہ استیں اگہ ٹیکسی ءَ ما برویں، گڑا مارا 10 ہزار روپی دئیگ کپی، چینچو پرک ایں، 9000، 8، 9000 ءِ کہ استیں ڈفرنس ایں۔ ادا بازیں چیزے تو بچت کت کنے۔ دومی ایش ایں کہ ٹرانسپورٹ ءِ حوالہ ما شمارا الما گوشیں کہ چون بچت بیت ایں۔ و ادا بالکل ٹرام، میٹرو سسٹم و بس سسٹم ایں، کارڈی تو 200 لیرہ مان کنے۔ سجہیں ہپتگ ءَ بچکر۔ گلیں چاروکاں، 121 ترکش لیرہ کرایہ دئیگ ءَ رند من اے بس ءَ سوار بوتاں۔ پاکستانی کساس ءَ 900، 1000 روپی جوڑ باں، 1 گھنٹہ مئے ہوٹل ءَ چہ راہ ایں۔ ما دیم پہ ہوٹل ءَ روگ ءَ ایں، رویں۔ او مئے چیک ان استیں 2 بجے، انوں ٹائم باز مہلہ ایں۔ ما اودا 11 بجہ سر باں، 2-3 گھنٹہ مئے کرا ہست ایں۔ ما ارادہ ہمے کتگ کہ ما ہوٹل ءَ بہ چیک ان نہ کنیں، چکریں، مغرب ءَ رند کائیں ہوٹل ءَ چیک ان کنیں۔ و منی دوست اودا استیں اویس کہ منی انتظار ایں، اویس بلوچ، آئی باز باز منتوار۔ ادے سفر ویلاگ ہمدا چی ہلاس بی۔ دیمے مئے ویلاگ کہ استیں، پرنسز آئیلینڈ کہ باز وشیں ندارگے، شمارا پیش داریں جتا جتائیں ترکی استنبول ءِ تاریخی جاگہاں۔ مئے چینل ءَ الما لائک، سبسکرائب و شیئر بکنے۔ اللہ شمئے پشت و پناہ۔